مليليت 38 ونزوم نوفمبر فغم سرفح شو السادة غادي نظر واش تلقيها يا رزقك؟ كوني دينا زول في اللوان صحالة نوني في الكلية نشوف لي دينا كل ثوالي وثا ستين رونكونتر سوبر ديفيسيل انا ماركي وانا انكيسي انا ماركي وانا سي في رجوانر او سكور مي بون انا سي On a su l'emporter, c'est ça le plus important. On sait tous que le début de saison c'est super difficile physiquement. Mais alhamdoulilah, le plus important c'est les trois points. فوز في مباراة أولى في تيزي وزو، كلمة حول هذا اللقاء، اللقاء الشيق اللي قدمتموه اليوم في تيزي وزو. بون كيما شفت كان لقاء صعيب كونتر ان تري بون ايكيب اللي يعرفوا يبراتيكو فوتبول حقوا لنا بزاف صعوبات ايكيب اللي عندهم بزاف يلعبوا بزاف على لي بالاريتي وين شفتهم ماركاو لنا لي دو بيت سير بالاريتي الحمد لله يا ربي احنا قدرنا وين كنا سولي سوليدير قدرنا باش نحققوا الفوز الحمد لله ونهدوا الانصار تاعنا ان شاء الله الحمد لله الحمد لله كيما شفتوا المباراه كانت صعيبه وين احنا قلنا قبل الماتش لازم نديروا ريزلت باش نروحوا للسودان بمعنويات مرتفعه الحمد لله كما شفتوا الماتش كان صعيب وقدرنا نفوزوا به الحمد لله الشيء نهدوا الانصار هذوما وان شاء الله ما خير ان شاء الله القدام لازم نعاونوا صحابنا ليسونسيال نربحوا الحمد لله البيت هذا راني فرحان به الاول بخميس شبيبه القبائل وان شاء الله ما اكثر ان شاء الله On va tout donner pour pas avoir de regrets, mais voilà, on gagne 1-0 pour l'instant. Donc voilà, le match, pour l'instant, c'est nous qui menons au score. Voilà, on a encore demi-temps là-bas et puis Inch'Allah, on va ramener la qualification pour penser ensuite vers le championnat. Et puis, en tout cas, on va tout donner pour aller ramener la qualification, Inch'Allah. Ouais, comme j'ai dit, on les remercie, ils sont venus nombreux aujourd'hui. Et surtout, ce qu'il faut souligner, c'est qu'ils nous ont encouragés, même quand on a pris les deux buts à chaque fois où on s'est fait égaliser. Donc voilà, merci beaucoup. On aura besoin de vous toute cette saison, Inch'Allah. Et venez nombreux, nous. On va mouiller le maillot pour avoir les meilleurs résultats et pour ramener le club de la GSK là où il doit être.